بائیو ڈائیورسٹی یک گچین کتگیں لبزے۔ آ بیس کنت سرجمیں ساہداراں کہ آ دنیا ءِ سرا زندگ انت۔ او دنیا ءِ سرا لکاں چہ گیش قسمیں ساہدار است انت۔ بنی آدم ءِ زند گوں ہمے ساہداراں بزاں کہ گوں بائیو ڈائیورسٹی ءَ بندوک انت۔ ہمینچو گیش دنیا ءِ سرا بائیو ڈائیورسٹی بیت، بنی آدم ءِ زند ہمینچو آسودگ بیت، پرچا کہ بنی آدم ہمے ساہداراں پہ وتی وراک ءُ وردن ءُ دگہ بازیں ضرورتانی واستا کارمرز کنت۔ انچوش کہ دریا ءِ ماہیگ، جنگل ءِ ساہدار ءُ درچک ءُ دار، پس ءُ گوک ءُ باہلی مرگ ءُ اشاں ابید مئے کرا مکسک ءُ گومز ہم مزنیں کردے پیلو کنگا آں۔ بزاں ہر ہما چیز کہ مارا چہ ابرما رسیت، آ بائیو ڈائیورسٹی ءِ منت انت۔ بلے ہمے بائیو ڈائیورسٹی روچ پہ روچ ہلاس بیان انت۔ اشی ءِ مستریں تاوان دئیوک بنی آدم انت۔ ریسرچرانی گوشگ ءِ ردا آبادی ہمینچو گیش بیان انت ءُ بائیو ڈائیورسٹی ہمینچو کم بیان انت۔ بزاں کہ اگاں آبادی گیش بی، آ ہمینچو بائیو ڈائیورسٹی ءَ کارمرز کنت۔ ریسرچرانی گوشگ ءِ ردا اگاں ما ہمے پیم ابرم ءَ تاوان بدیاں، گڑا 2050 ءَ مئے کرا انچو بائیو ڈائیورسٹی نہ بیت کہ ما سرجمیں بنی آدم زندگ بہ باں۔ کجام سوب ءَ بائیو ڈائیورسٹی ءَ تاوان رسیت؟ وتی ضرورت ءَ چہ گیش دریا ءِ ماہیگ ءِ شکار کنگ، جنگلی جانور ءُ مرگانی حد ءَ چہ گیش شکار کنگ ءُ ضرورت ءَ چہ گیشتر ورگ جوڑ کنگ ءُ چگل دئیگ۔ اشی ءَ چہ ابید کلائمیٹ چینج ءُ جنگل ءِ ماندارگ۔ ما ادا چہ سرپد بئیں کہ مئے زند گوں بائیو ڈائیورسٹی ءَ، بزاں کہ آدگہ ساہداراں گوں بندوک انت۔ اگاں ما ہمینچو بائیو ڈائیورسٹی ءَ رکیناں، ما وتی ساہ ءَ رکیناں۔ بیائے یکمشت بئیں ءُ وتی ابرم ءَ پہریزیں۔